تو خبر یہ کنئے مردان ملین ماشتا برابر یہ کنئے روان دی خلق وارا جی خبر یا مزا مردان ملین ماشتا برابر یا مزا رازا چترم دوارا تو خبر یہ کنئے مردان ملین ماشتا برابر یہ کنئے روان دی خلق وارا جی خبر یا مزا مردان ملین ماشتا برابر یا مزا رازا چترم دوارا حلتا کی بیا غٹا جلسہ دا تو خبر یہ کنئے مردان ملین ماشتا برابر یہ کنئے روان دی خلق وارا دا گستاخی پا سلسلہ دا تو خبر یہ کنئے مردان ملین ماشتا برابر یہ کنئے روان دی خلق وارا پھر اغیار تا مشور دا تو خبر یہ کنئے مردان ملین ماشتا برابر یہ کنئے چتو یو امتی دا پیغمبر یہ کنئے مردان ملین ماشتا برابر یہ کنئے روان دی خلق وارا جی خبر یا مزا مردان ملین ماشتا برابر یا مزا رازا چترم دوارا تو خبر یہ کنئے مردان ملین ماشتا برابر یہ کنئے روان دی خلق وارا سارا یو شوی کافران دی تو خبر یہ کنئے مردان ملین ماشتا برابر یہ کنئے روان دی خلق وارا پا مسلمانوں پورے خاندی تو خبر یہ کنئے مردان ملین ماشتا برابر یہ کنئے روان دی خلق وارا دخر دجال ٹول موریدان دی تو خبر یہ کنئے مردان ملین ماشتا برابر یہ کنئے اولاد دخر دجال پارا خنجر یہ کنئے مردان ملین ماشتا برابر یہ کنئے روان دی خلق وارا جی خبر یا مزا مردان ملین ماشتا برابر یا مزا رازا چترم دوارا تو خبر یہ کنئے مردان ملین ماشتا برابر یہ کنئے روان دی خلق وارا حل تباخ کلی عالمان وی تو خبر یہ کنئے مردان ملین ماشتا برابر یہ کنئے روان دی خلق وارا دیر با آمین و طالبان وی تو خبر یہ کنئے مردان ملین ماشتا برابر یہ کنئے روان دی خلق وارا ہم بقائد فضل الرحمن وی تو خبر یہ کنئے مردان ملین ماشتا برابر یہ کنئے کارکن دا جمعیات دلوی لشکر یہ کنئے مردان ملین ماشتا برابر یہ کنئے روان دی خلق وارا جی خبر یا مزا مردان دا ملین ماشتا برابر یا مزا رازا چترم دوارا تو خبر یہ کنئے مردان ملین ماشتا برابر یہ کنئے روان دی خلق وارا
آسیه کڑے دا سے کار دے تخبر یہ کنیے مردان ملین ماشتا برابر یہ کنیے روان دی خلق وارا چپرے خفا نبی سردار دے تو خبر یہ کنیے مردان ملین ماشتا برابر یہ کنیے روان دی خلق وارا زکم مزڑا پر ہار دے تو خبر یہ کنیے مردان ملین ماشتا برابر یہ کنیے دا یار دے گستاخے پزڑ باندے پر ہر یہ کنیے مردان ملین ماشتا برابر یہ کنیے روان دی خلق واڑا جی جی خبری یا مزا مردان ملین ماشتا برابر یا مزا رازا چتر مدوارا تو خبر یہ کنیے مردان ملین ماشتا برابر یہ کنیے روان دی خلق واڑا شاکر اللہ ابصار توایت تو خبر یہ کنیے مردان ملین ماشتا برابر یہ کنیے روان دی خلق واڑا لاس در سرا بیایا تو خبر یہ کنیے مردان ملین ماشتا برابر یہ کنیے روان دی خلق واڑا ورکوا ہر چاہتا دارایا تو خبر یہ کنیے مردان ملین ماشتا برابر یہ کنیے ملگرے موچ تو دے سفر یہ کنیے مردان ملین ماشتا برابر یہ کنیے روان دی خلق واڑا جی جی خبری یا مزا مردان ملین ماشتا برابر یا مزا رازا چتر مدوارا تو خبر یہ کنیے مردان ملین ماشتا برابر یہ کنیے روان دی خلق واڑا جی جی خبری یا مزا مردان ملین ماشتا برابر یا مزا رازا چتر مدوارا گرانو سامعینو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ 27 فروری ملین مارچ د مردان په باره کې دا نظم تاسو په مخ کې وړاندې کیږي اوازونه دي نعت خوان شاعر شاکر الله آفادمزئی ورسره ملګرتیا کړې ده ابصار مروت ریکارډینګ کړی دی ابصار سټوډیو سرای نورنګ فرمائش کون کی دی قابل قدر مولانا نور اسلم صاحب امام مسجد دانش آباد کا